مٽياري کان خبر شامل ڪيون پيا عزيز گل خيبر جي رپورٽ مطابق اڳوڻي M N A Hyderabad Syed Amir Ali Shah Jamot جي جنازه نماز مٽياري جي ڄاموٽ پارڪ ۾ ادا ڪئي وئي جنهن کان پوء مرحوم کي سندس اباڻي قبرستان ۾ سپرد خاڪ ڪيو ويو. جنازه نماز ۾ مختلف مڪتب فڪر جي سياسي سماجي شخصيتن سميت علائقي جي ڪيترن ئي معزز ماڻهن وڏي انگ ۾ شرڪت ڪئي. جنازه نماز ۾ سابقه صوبائي وزير ڄام خان شورو، اڳوڻو صوبائي وزير سيد جلال شاهه ڄاموٽ، سينيئر سينيٽر سردار محمد علي شاهه ڄاموٽ، اڳوڻو M P A Nawab Yousuf Talpur, اڳوڻو M P A Sabir Qaimkhani, اڳوڻي M P A Pir Allahyar Walari, درگاهه سخي شاهه جي سجاده نشين پير الهيار شاهه هاشمي، درگاهه پير سرهندي جي سجاده نشين پير مجدد سرهندي، اڳوڻو M P A Syed Zulfiqar Shah, Rawal Sharjeel Inam Memon, اڳوڻو M P A Pir Syed Amir Ali Shah Hashmi, Jam of Sindh Javed Ahmed Samo, Syed Hassan Murtaza Shah Jamot, آبادگار اڳواڻ نويد احمد سمو، سيد نديم احمد شاهه، سيد امداد علي شاهه ڄاموٽ ۽ ٻين جنازه نماز ۾ شرڪت ڪئي. ياد رهي ته M N A Syed Tariq Hussain Shah Jamot, Faisal Shah Jamot, doctor Abdulqadir Shah Jamot جن جو والد جيڪو حيدرآباد مان ڪيترائي ڀيرا پيپلز پارٽي جي ٽڪيٽ تي ايم اين اي رهيو آهي.